ثناء الله چانڊيو ميرو خان مان پي ٽي آء ضلعي قمبر شهدادڪوٽ جي عهديدار ايڊووڪيٽ اصغر علي چانڊيو پنهنجو بيان جاري ڪندي چيو آهي ته شڪارپور پوليس وهنگار وهندي بدمعاشي جي زور تي پي ٽي آء سنڌ جي صدر عليم عادل شيخ جي قيادت ۾ پرامن اسلام آباد ڏانهن ويندڙ ڪارواين جي غيرقانوني طور تي رستي روڪ ڪري ڏينهن ڏٺي جو فائرنگ ڪرڻ وارو انتهائي شرمناڪ عمل آهي. پي ٽي آء ضلعي قمبر شهدادڪوٽ جي عهديدارن ۽ ٻين شڪارپور ۾ فوجداري ٿاڻي تي گرفتاري ۽ شهدادڪوٽ مان جان بروهي جي گرفتاري ۽ شهدادڪوٽ مان قافلي ۾ شامل ٿيڻ جي لاء چئن تعلقن جي پي ٽي آء عهديدارن ۽ ڪارڪنن جي بيٺل گاڏي کي شهدادڪوٽ پوليس ڪاهي ڪري پروگرام کي ڌرم ڀرم ڪرڻ واري عمل جي سخت لفظن ۾ مذمت ڪندي اصغر علي چانڊيو وڌيڪ چيو ته پي ٽي آء جي تحريڪ کي ڪنهن به ظلم ۽ ڏاڍ سان ڪڏهن به ختم نٿو ڪري سگهجي. ايڊووڪيٽ اصغر علي چانڊيو وڌيڪ چيو ته سنڌ پوليس ڪچي ۽ پڪي جي ڌاڙيلن کي گرفتار ڪرڻ ۾ امن امان قائم ڪرائڻ جي بجاء پي ٽي آء ڪارڪنن کي گرفتار ڪرڻ ۾ پوري آهي. اهي گوليون سياسي ڪارڪنن جي مٿان هلائڻ بجاء شڪارپور جي ڪچي جي ڌاڙيلن ۽ ڌاڙيلن سان مهاڏو اٽڪائڻ، اتي ديده دليري سان گوليون هلائين عوام جي جان ۽ مال جي حفاظت کي يقيني بڻائين. ये जी पुलिस की जानिब से फायर किए जा रहे हैं पुरअमन काफिले पर, पुरअमन काफिले पर पुलिस की जानिब से फायर किए जा रहे हैं। आपका बंदा है, आपका बंदा है, आपके बंदे ने फायर किए, आपके बंदे ने फायर किए, आपके बंदे ने फायर किए, आपके बंदे ने फायर किए। ये जी पुरअमन काफिले पे पुलिस की जानिब से फायर किए जा रहे हैं। आप देख सकते हैं पुलिस की बदमाशी, सिंध पुलिस की बदमाशी किस तरह पुरअमन काफिले पर पीटीआई सिंध के सदर हलीम आदिल शेख यहाँ मौजूद हैं और उनके काफिले पर पुलिस की जानिब से फायर किए जा रहे हैं। काफिले को रोका जा रहा है।